واہ جی واہ، اساں جناب اے تکی سکنے ہو جناب، نویں سڑکے پر جناب پئی گئے آں تے کیا زبردست کارپٹ روڈ ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اساں لو جی، اس لے میں موٹر سائیکل پر بہی کے سفر کراں۔ پہلے تو میں کارا وچ ساں، میں جو موٹر سائیکل بہی کے سفر کرنے آں۔ زبردست جناب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں وقاص غوری اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل وقاص غوری ولاگ۔ سب تو پہلے نویں ولاگ وچ خوش آمدید آنے آں۔ نواں جا پیارا جا ولاگ گھنی کے آئی چکے آں تساں دی خدمت وچ۔ چینل اپر جڑے نویں ہو، پلیز لائک، سبسکرائب، شیئر لازمی کری لو۔ اج اساں تساں کی ایک نویں چیز دسنا گئے آں، اور اے ترقیاتی کم جڑا ساڑے ایم ایل اے صاحب اظہر صادق صاحب کروایا، اساں جناب اس روڈ پر آئی چکے آں۔ پچھے ماڑے تساں تکی سکنے ہو، گڈیاں بھی کھڑی ہیں، اور اے سڑک بنتی ہے چنگی کولوں، جڑی شفیع ہاسپٹل کچہری روڈ پر جانی ہے۔ اے اج سڑک کمپلیٹ ہوئی چکی ہے۔ اے سڑک ماشاءاللہ بڑی پیاری بنی چکی ہے، اور تساں کی لوکاں نی رائے بھی دساں اور اے سڑک بھی دساں، تے پلیز نال جڑے رہے۔ اور اے بڑا زبردست کم ہوئی رہیا، اور اچھے اچھے کم ہونے پے، ترقیاتی کم ہونے پے۔ نال رہو چینل اپر، تے ایہہ جیاں نویاں نویاں خبراں تساں نی گھنی کے خدمت وچ حاضر ہونے رہساں۔ ہن جلنے آں اگے، تساں کی دسنے آں۔ ویسے جڑی سڑک بنی گئی ہے، اس نے بارے تساں کیا بانے، سہولت نہیں ہوئی گئی رشا کولوں؟ بڑی سہولت ہوئی گئی جناب، رش کولوں بچی گئے آں اساں۔ بالکل۔ ٹھیک ہے، جتنا پلوٹ چوں پھری تے جاؤ، اتنا لمبا ٹائم لگنا سا، ادھروں بندہ شارٹ ٹائم لگنا۔ اے جناب، ساڑے ایم ایل اے صاحب اظہر صادق صاحب بڑا زبردست کم کری رہے سڑکاں پر۔ کم کریا اظہر صاحب۔ اے اتھوں شارٹ کٹ بھی ہے، اتھوں بندہ جانا تے رشا چوں بچی جانا، کیا خیال ہے؟ بالکل یہ گل ہے۔ تے ادھر تے رش پیا، ادھر آرام نال بندہ نکلی جانا۔ بالکل یہ گل ہے جناب۔ اجے افتتاح تو کوئی نہیں ہویا، پر اے سڑک اج ہی کمپلیٹ ہوئی ہے۔ افتتاح تھوڑی دیر ہی ہوئی جاسی اس طرح۔ اچھا۔ انشاءاللہ۔ چلو ٹھیک ہوئی گیا۔ لو جی، عوام کافی خوش ہے اس سڑکے کولوں۔ عوام آنی ہے کہ جناب بس اساں کی سہولت لبھی گئی ہے، اور واقعی سہولت ہے، کیونکہ جی اگے تو بہت رش ہونا پلوٹ آلے پاسوں، اتھوں اے تکو اے جناب جائی رہیا، بائیک گڈیاں ادھوں بائی پاس آلے پاسوں باہروں باہر جناب بندہ نکلی سکنا۔ اے جناب چنگی آلا ایریا رٹے تو ادھر تساں جائی سکنے ہو جناب۔ بڑا زبردست کم جناب ایم ایل اے صاحب اظہر صادق صاحب کیتا جناب، بہت اچھا کم کری رہے علاقے وچ، بڑی سہولتاں دے رہے جناب، روڈاں دیاں، ہور بھی بڑے معاملات۔ چلو، ہور بھی لوکاں کول پچھنے آں۔ لو جی، اس طرح اساں کول ایک ہور شخصیت کھلتے ہوئے، تے اے بھی دسن، اے جڑی رٹے تو جڑی اے اتھوں چنگی کولوں سڑک بنی ہے، اس نے بارے وچ جناب کوئی دسو اپنا۔ پہلے تو آپ دسو کیا نام تساں نا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ محمد شفیق راٹھور، ضلع ویلی آزاد کشمیر سے ہوں میں۔ یہاں پہ رٹا 9 سال سے ڈیوٹی کر رہا ہوں چودھری اظہر صادق صاحب کے کالج میں۔ ماشاءاللہ، تو ابھی یہ روڈ جتنے کام کرے اظہر صاحب نے بہت اچھے کیے ہیں۔ آج جو نیو روڈ بنی ہے، مجھے دیکھ کر صبح بہت بہت خوشی ہوئی ہے کہ انشاءاللہ اتنے ترقیاتی کام ہو رہے ہیں۔ بالکل۔ مجھے دلی طور پہ ان سے میں مبارک بھی دیتا ہوں اظہر صاحب کو، اور اس کے بعد جو کام ترقی کر رہے ہیں، اس سے مجھے بڑی خوشی ہو رہی ہے۔ تو اگر اللہ کرے کہ اور وہ ترقی کریں یہاں ڈڈیال میں، ماشاءاللہ۔ نہیں، بڑا اچھا کام کر رہے ہیں جی۔ اچھا کام کیا۔ اور یہ روڈز دیکھیں، روڈز کا کام دیکھیں، باقی بھی کام ہے۔ اچھا کام ہوا ہے اور میں نے خود دیکھ لیا، لوگ دوسرا تیسرا ایسے کام نہیں کر رہے ہیں، ٹھیکیدار بھی اچھا ہے اور جو سارے کام کرا رہے ہیں بہت اچھے ہیں۔ چلیں جی، اللہ تعالیٰ ہمارے ایم ایل اے صاحب کو اور زندگی دیں اور صحت دیں تاکہ وہ ایسے اچھے اور ترقیاتی کام کرتے رہیں۔ ماشاءاللہ جی، ہمیں بڑی خوشی ہے۔ یہ روڈ جناب دیکھ سکتے ہیں آپ، بڑی اچھی، بڑی قربانی ہے، بہت قربانی ہے۔ یوسف صاحب کی بڑی قربانی ہے۔ کیا بات ہے۔ یہ کالج ہے، اس کے بعد ہاسٹل ہے، اس کے بعد یہ مدرسے ہیں۔ بالکل۔ تو بچے پڑھ رہے ہیں، ماشاءاللہ اتنا کوئی نہیں کر سکتا۔ بالکل صحیح۔ یہ تو مجھے بہت بڑی خوشی ہے۔ تو مجھ سے مجھے فخر ہے، اور پھر میں اظہر صادق صاحب کو، آپ تمام لوگوں کو، سب کو مبارک دیتا ہوں، اور بھی ٹھیکیدار صاحب کو کتنے اچھے کام کروائے۔ تھینک یو۔ ماشاءاللہ جی۔ بڑی مہربانی۔ السلام علیکم۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ جی، اپنی سناؤ، ٹھیک ہو؟ زبردست جناب، شکر الحمدللہ۔ تے جناب، پہلے تاں اپنا ناں دسو تاں کتھوں؟ میرا ناں وقاص ہے جناب، کوٹلی ماڑے گھر ہے۔ اچھا، اچھا۔ ڈسپنسر اور رٹا ہے، ڈسپنسری پر جاب۔ واہ جی واہ۔ تاں اے دسو کہ جیڑی اے اج سڑک اپروں سفر کری کے آئے ہو، جیڑی نویں بنتی ہے، اے کیسی ہے؟ ماشاءاللہ جی، بہت زبردست ہے۔ ماشاءاللہ دل خوش ہویا۔ بڑے برے حالات سے روڈاں نے بننے نال بڑی سہولت ہوئی گئی۔ صحیح ہے۔ لوکاں کی کافی سفر بھی بچی گیا۔ تو ماشاءاللہ بڑا مزہ آیا سفر کرنے، بہت زبردست کم ہویا، بہت اچھا لگا جناب۔ زبردست جی۔ اے اظہر صادق صاحب جناب جیڑے کم کری رہے۔ جناب، انہاں کی اساں مبارکباد پیش کرنے آں، اہل علاقہ واسطے انہاں بہت کچھ کیتا۔ روڈ نا کم کرایا نے، اسیں بڑی خوشی ہوئی ہے۔ ایسے لیڈر ہمیشہ دلاں ہی بسنے۔ آمین جی۔ اور سب خیر و عافیت ہے؟ اے تکی سکنا جی، عوام کافی خوش ہے اور سڑک تکو جی، کیا پیاری سڑک ہے۔ اور اے تکو موٹر سائیکلاں آلے اچھنے پے، گڈیاں آلے اچھنے پے۔ تے اے جناب دسنے پے جناب، بہت سوہنی سڑک ہے۔ تے ایک اور جوان آئی رہیا جناب۔ یہ سڑک بنتی جیڑی اپر آئے ہو؟ صحیح بنی۔ مزہ آیا؟ بڑا مزہ آیا، ٹھیک ٹھاک۔ تے ہن تے پٹرول نہ ہی ہویا تے گڈی، موٹر سائیکل چلیا کرسو۔ تساں نے تے ویسے موٹر سائیکلاں پٹرول کونی ہونا، جس ہن آنے پٹرول کونی۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، ماشاءاللہ، جس سڑک پہ آئے، کیسی سڑک ہے؟ ماشاءاللہ، بہت اچھا، بہت اچھا۔ مزہ آ گیا؟ بہت۔ پہلے ٹوٹی پھوٹی تھی نا؟ ہائے ہائے، ابھی بہت اچھا۔ اب سواد آ جاتا ہے۔ بالکل، بالکل۔ ظاہری بات ہے۔ تو ایم ایل اے صاحب کے لیے کوئی پیغام دیں، اظہر صادق صاحب کے لیے، جنہوں نے، ہمارے جو وزیر ہیں۔ ماشاءاللہ، اس نے بہت اچھا کام کیا۔ اچھا کام کیا۔ اللہ ان کو خوش رکھے اور آباد رکھے۔ چلیں جناب، یہ تکو جناب، سڑک پر لوکی کافی خوش ہیں جناب اس لے کہ جناب انہاں کی کچے راہ ختم ہوئی گئے، پکیاں پکیاں سڑکاں لبنیاں پیاں۔ تے جناب، کیا بات ہے جناب، ہن تاں سہولتاں ہی سہولتاں جناب، زبردست۔ اے ایک اور سوزوکی آلے بھائی ہور اچھنے پے، انہاں کولوں پتہ کرنے آں جے متاں کوئی ڈری نہ گئے تے۔ واہ جی واہ، اساں جناب اے تکی سکنے ہو جناب، نویں سڑکے پر جناب پئی گئے آں تے کیا زبردست کارپٹ روڈ ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اساں اے بھیناں بھراواں کی دسیے جناب کہ سڑکاں تیار ہوئی چکیاں، ادھر آبادیاں بھی تیار ہوئی چکیاں۔ اور جی، صحتاں امن ہے؟ صحتاں سویتاں؟ اے سڑک ٹھیک ہے نا؟ سڑک مزے آلی بنی گئی ہے، تکو جی کیا مزے آلی سڑک ہے جی، کیا بات ہے جی۔ اتھوں ادھر جانا پیسی نا جی۔ اللہ پھر مکی اتھا لائی اوڑو، بڑی مہربانی جناب۔ اے تکی سکنے ہو جناب، اساں اتھا لفٹ گھندی سی کیونکہ اجا ٹائم لگسی سڑک کی پکی ہونے ہو، تے اجا کم ہونا پیا سڑکے پر۔ اے تکی سکنے ہو جناب، کیا بات ہے جی۔ ادھر نظارہ بھی تکو، زبردست۔ اے جناب شفیع ہاسپٹل نے اگوں جائی کے سڑک نکلنی ہے۔ کیا بات ہے جی۔ لو جی، اس لے میں موٹر سائیکل پر بہی کے سفر کراں۔ پہلے تو میں کارا وچ ساں، میں جو موٹر سائیکل بہی کے سفر کرنے آں۔ زبردست جناب سڑک بنی گئی ہے۔ کیا حال ہے چاچو؟ زبردست سڑک ہے۔ واہ، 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 واہ۔ اے تکی سکنے ہو جی، پوری ڈیٹیل جیڑی اس سڑک نی سارا سیٹ اپ ہے۔ اے افتتاح بھی ہوئی چکیا سی تے اج اے ماشاءاللہ سڑک جناب ہوئی چکی ہے تیار، کمپلیٹ۔ تے ماشاءاللہ سوہنی سڑک ہے جی۔ میں ادھر بھی تساں کی چیک کرائی ہے، ہن میں اس سائیڈ آیا ہاں جیڑا اس نا پلاٹ، جیڑا کچہری روڈ چڑھنے ہو تساں، اوپر اچھنے ہو۔ میں تساں کی اے بھی دساں، اے جناب جائی رہے سارے جناب یوٹیوب پر بھائی صاحب، کیا بات ہے جی، کیا بات ہے۔ تے ہن جناب سہولتاں بھی ہوئی گئیاں کافی ساریاں۔ اے تکو سڑک، ماشاءاللہ، کیا بات ہے جی۔ اے تکو جناب، اجے بورڈ لگے آ کہ سڑک نا متبادل رستہ اختیار کرو، تکلیف کے لیے معذرت خواہ ہیں، کیونکہ اجے تسی پتہ کہ جدوں سڑک تیار ہونی ہے تے اس کی تھوڑا ٹائم چاہینا ہونا پختگی واسطے۔ تے تھوڑے جے ساڑے عوام بھی جلد بازی وچ ٹورا پھیرا اوپر سٹارٹ کری ہونے، جس کی وجہ تو نقصان ہون پینا۔ پر انہاں چیزاں تو بچنا چاہینا، کیونکہ اتنی ترقی آلے کم ہونے پے تے سڑک ساڑی ہے اور اساں کی چاہینا کہ اساں خیال رکھیے۔ ہاں جی، کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ آج تے جناب ماشاءاللہ بڑی چمک دمک تے جناب بسمہ ششمہ لایا نے۔ اچھا، کیا آخنے ہو، سڑک بنی گئی ہے جناب، کیسی ہے سڑک ادھر؟ ہاں جی، زبردست ہے جی۔ کیا بانا چاہنے ہو ایم ایل اے صاحب نے بارے وچ اور سڑکاں نے بارے وچ؟ روڈ صحیح زبردست تیار ہوئی گئی ہے، تے ہن اجے کھلی نہیں ہے، پر اجے ہن تیار ہوئی تے ظاہر ہے اجے زبردست تیار ہوئی۔ اچھا، ہن ذرا تھوڑا جا اس کی ٹائم چاہیے نا جی۔ ٹائم چاہیے نا۔ اس کی کم از کم ایک دیہاڑ چاہیے ہونی، اب جمی رہسی، کل تو کھلی جاسی انشاءاللہ۔ تو اور صحت بھی تاں سہولت ہوئی گئی۔ سہولت ہوئی گئی ہے، ادھر نکلی جایا کرساں۔ شارٹ کٹ۔ ہاں۔ چلو۔ اور صحت ٹھیک ہے۔ ٹھیک ہوئی گیا۔ واہ جی واہ، کیا زبردست روڈ ہے جی۔ زبردست ہے نا جی۔ مزہ آئی گیا نا جی۔ مزہ آئی گیا۔ یہ تکو بندہ اٹھنا جانا۔ یہ سپائڈر مین بنی جانا۔ کیا بات ہے جی، تکو جی کتنی سوہنی روڈ ہے۔ اے تکو جناب، اتھے پلی بنسی نے، اتھے جناب پلی بنسی۔ تے میں ہاں اتھوں دی موٹر سائیکلاں نی سیر بھی کرانا۔ اے تکو جناب، کیا بات ہے جی، کیا بات ہے۔ تے جناب اس لے سڑک لبھی۔ ایک سڑک نہیں، بہت ساری سڑکاں بنیاں پیاں۔ بہت ترقیاتی کم ہوئی رہے۔ جانے ہو؟ جتنا ٹائم اساں لائی تو او اتھوں مڑنے سا، اتنا رٹا پہنچی جانے۔ ہاں، رٹا پہنچی جانے۔ زبردست۔